پاڻ فرمايو، يوشڪ ان ينزل ان تنزل عليڪم حجارة من السماء، چئي قريب آهي جو توهان جي مٿان آسمان مان پٿر وسايا وڃن. اقول قال رسول الله صلي الله عليه وسلم تقولون قال ابو بڪر عمر، آئون چوان ٿو پياري پيغمبر هيئن چيو، توهان ان جي مقابلي ۾ ڪنهن جو قول ٿا پيش ڪيو؟ ابو بڪر عمر رضي الله تعالٰي عنهما جو، ته توهان جي انهي گناهه جي پاداش ۾ قريب آهي جو الله تعالٰي توهان جي مٿان آسمان مان پٿرن جي بارش وسائي. رب العالمين والصلاة والسلام علي من لا نبي بعده فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. وقال النبي صلى الله عليه وسلم إن عبد الله رجل صالح. هر قسم جي حمد ۽ ثنا، ڪبريائي، بزرگي، وڏائي اڪيلي الله رب العالمين کي جڳائي، جيڪو اڪيلو هن پوري ڪائنات جو خالق، مالڪ، معبود برحق آهي ۽ بيشمار درود و سلام امام الانبياء، خاتم النبيين، ساقي ڪوثر، شفيع المذنبين، امام اعظم جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن جي ذات اطهر تي، جن کي رب ڪائنات ڪل ڪائنات جي لاء رهبر ۽ رحمت ڪري موڪليو. عزيز دوستو، اڄوڪي هن پروگرام جي هن نشست ۾ آئون توهان جي سامهون پياري پيغمبر عليه الصلوة والسلام جي هڪ صحابي جناب عبدالله بن عمر رضي الله عنهما جو تذڪرو ڪندس. الله جي رسول جا سڀئي ساٿي، سڀئي صحابه سچار، وفادار، ايمان جي بلندين تي قائم، ان ۾ ڪو به شڪ ناهي. پر هر ڪنهن صحابي جو پنهنجو مقام، پنهنجي فضيلت، پنهنجو مرتبو ۽ هر مسلمان جي مٿان اها ڳالهه واجب آهي، جنهن صحابيء جو جيترو مرتبو آهي، جيتري فضيلت آهي، جيترو مقام آهي، انهي کي تسليم ڪري. عبدالله بن عمر رضي الله عنهما پياري پيغمبر عليه الصلوة والسلام جي ساٿي عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جا فرزند ۽ امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم جا سالا، ڇاڪاڻ ته عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جي نياڻي جناب حفصه رضي الله تعالٰي عنها عمر بن خطاب جي نياڻي جناب حفصه رضي الله تعالٰي عنها محمد رسول الله صلي الله عليه واٰله وسلم جي زوجه اسان جي توهان جي اما آهي. عبدالله بن عمر رضي الله عنهما ننڍي هوندي کان ئي دين جي علم سکڻ جا وڏا شائق هيا. انهي جو اندازو توهان انهي ڳالهه مان لڳائي سگهو ٿا. امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم جا صحابه اچي ويهندا هيا، اچي دين سکندا هيا. عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما اڃا ننڍا ٻار هيا، پر صحابه جي مجلس ۾ ويهي رهندا هيا ۽ دين جو علم حاصل ڪندا هيا. صحيح البخاري جي هڪ روايت موجود آهي، حديث جي ٻين ڪتابن ۾ به آهي. پياري پيغمبر عليه الصلوة والسلام هڪ ڏينهن صحابه کان هڪڙو سوال ڪيو، پاڻ فرمايائون، وڻن مان هڪڙو وڻ آهي، لا يسقط ورقها، اهو وڻ اهڙو ته آهي جو ان جا پن نٿا ڪرن. ۽ پاڻ فرمايائون، مسلمان جو جيڪو مثال آهي انهي وڻ وانگر آهي. مون کي ٻڌايو ته اهو وڻ ڪهڙو آهي؟ عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما فرمائن ٿا، پوء جيڪي صحابه اتي موجود هيا انهن جا ذهن، انهن جي سوچ، انهن جو تصور نباتات جي دنيا، وڻن جي دنيا ۽ جهنگل جي دنيا ڏي مائل ٿي ويو، ڏسون ته اهو وڻ ڪهڙو آهي. ۽ سڀئي صحابه عاجز ٿي ويا. ڪير به نه ٻڌائي سگهيو ته اهو وڻ ڪهڙو آهي. عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما ننڍي هوندي وڏا فهيم ۽ بصير هيا. پاڻ فرمائن ٿا، وقعت في نفسي انها النخلة ته منهنجي دل ۾ اهو خيال آيو ته جيڪڏهن هن زمين جي پٺ تي دنياء نباتات ۾ اهو وڻ آهي ته کجي جو وڻ آهي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين عاجز ٿي ويا ۽ چوڻ لڳا، الله جي رسول توهان ٻڌايو وڻ ڪهڙو آهي؟ الله جي رسول به اهو ئي جواب ڏنو جيڪا ڳالهه جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جي دل ۾ آئي ته اهو وڻ کجي جو وڻ آهي. اندازو لڳايو. ۽ عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما ننڍي هوندي ئي مسجد سان وڏي محبت. اڄ الله رحم ڪري اسان جا ننڍا ٻار، اسان جا نوجوان علماء کان پري، دين جي علم کان پري ۽ مساجد کان پري. ڏسو ته هي ڪيتري عاليشان مسجد ٺهيل آهي. ماشاءالله اهڙو اسان جو گهر به ڪونه هوندو. بهترين قالين لڳا پيا آهن. وضو جي لاء ٽوٽيون آهن، هر قسم جي آسائش آهي، پر پوء به ڏسو الله رحم ڪري اسان مسلمانن جون مسجدون خالي آهن ۽ امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم جيڪا مسجد هئي ان مسجد جو حال ڪهڙو هو؟ مسجد ڪچي آ ۽ مٿان جيڪا مسجد جي ڇت آهي اها به کجي جي ڦرين جي آهي. ۽ مسجد جا جيڪي پيلر آهن سي به ڪاٺ جون ڇوڻيون آهن ۽ مسجد کي ڪا به بائونڊري وال ڪونهي ۽ مسجد جو ڪو فرش پڪو ڪونهي بلڪه ڪچي مٽي آ گاري جي مٽي آ. اها مسجد هئي. سنن ابي داؤد جي اندر هڪ روايت موجود آ. جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما فرمائن ٿا، ڪنت ابيت في عهد رسول الله صلي الله عليه واٰله وسلم في المسجد. آئون رسول الله صلي الله عليه وسلم جي دور ۾ آئون راتيون مسجد ۾ گذاريندو هوس وڪنت فتًا شابًا عزبا ۽ منهنجي بلڪل فل جواني هئي ۽ آئون ڪنوارو هيس اڃا منهنجي شادي ڪونه ٿي هئي منهنجي جواني جا ڏينهن منهنجي جواني جون راتيون انهي مسجد ۾ گذرنديون هيون ۽ مسجد ڪهڙي هئي؟ عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما فرمائن ٿا، وڪانت الڪلاب تبول تدبر وتقبل چئي مسجد ۾ ڪڏهن ڪڏهن ڪتا پيشاب ڪري ويندا، ڪتا پيا مسجد مان ايندا ۽ ويندا هيا، اها مسجد هئي، عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جي مسجد سان ايتري محبت جو ڏينهن جو مسجد ۾ راتيون به انهي مسجد ۾. صحيح البخاري جي هڪ روايت آهي. پاڻ فرمائن ٿا صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين رات جو خواب ڏسندا هيا ۽ فجر نماز پڙهي ڪري الله جي رسول جي بارگاهه ۾ پنهنجا خواب بيان ڪندا هيا ۽ الله جي رسول انهن خوابن جي تعبير ڪندا هيا. چئي منهنجي دل ۾ اهو خيال هوندو هو ڪاش آئون به ڪو اهڙو خواب ڏسان جيڪو خواب ۾ بيان ڪريان. چي هڪڙي ڏينهن مون ڇا ڪيو، مون الله کان دعا گهري، اي الله! جيڪڏهن مون ۾ ڪا ڀلائي آهي، مون کي به اهڙو خواب ڏيکار، جيڪو خواب آئون صبح جو امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم جي مسجد ۾، ان جي مجلس ۾، ان جي مسجد ۾ صحابه جي سامهون بيان ڪريان. چي آئون اها دعا گهري اڃا ستس، منهنجي اک لڳي، آئون خواب ڏسان پيو. ڏسو الله تعالي الله جي ٻانهي جي دعا ڪيتري جلدي قبول ڪئي. خواب ڇا پيو ڏسان؟ ڏسان پيو ته هڪڙا ٻه فرشتا آهن، سامهون اچن پيا، انهن جي هٿن ۾ لوهي گرز آهن. هڪڙو مون کي ساڄي پاسي اچي ٿو، ٻيو کاٻي پاسي اچي ٿو. مون کي وٺي وڃن ٿا جهنم جي کڏ جي ڪناري تي. آئون وڃان پيو، منهنجي مٿان خوف طاري آ، ڊپ آهي مون کي. ۽ سامهون هڪڙو ٻيو فرشتو مان ڏسان ٿو، انهي جي هٿ ۾ به لوهي گرز آهي. اهو مون کي چوي ٿو، عبدالله تون خوف نه ڪر. نعم الرجل انت لو ڪنت تڪثر الصلوة. اي عبدالله تون ڀلو ماڻهو آهين، جيڪڏهن تون نفلي نماز گهڻي پڙهندو ڪرين. چي مون کي جهنم جي کڏ تي ڪناري تي وٺي ويا، مون جهنم ۾ جهاتي پائي ڏٺي، مون ڪجهه ماڻهو ڏٺا، جيڪي اونڌو جهنم ۾ ٽنگيا پيا هئا، انهي مان ڪجهه ماڻهو مون مڪي جا قريش سڃاتا، آئون سڃاڻي ويس انهن کي. منهنجي اک کلي وئي. صبح ٿيو، ڏسو ته عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما حيا ۽ شرم جا پاڻ پيڪر هيا. جليل القدر صحابه اتي ويٺا آهن. وري به حيا اهو آهي وڏن جي وچ ۾ ڪونه ڳالهايائين. وڏن جي وچ ۾ الله جي رسول سان مخاطب ڪونه ٿيا. اهو خواب وڃي پنهنجي ڀيڻ حفصه سان بيان ڪيو. حفصه رضي الله تعالٰي عنها پياري پيغمبر سان اهو خواب بيان ڪيو پياري پيغمبر فرمايو، ان اخاک رجل صالح اي حفصه تنهنجو ڀاء جيڪو عبدالله بن عمر آهي نه اهو هڪ نيڪ انسان آهي. ۽ اهو عبدالله بن عمر جنهن کي الله تعالي خواب ۾ جنت به ڏيکاري. هڪ حديث آهي صحيح البخاري ۾ آهي، حديث جي ٻين ڪتابن ۾ به آهي ته پاڻ فرمائن ٿا ته آئون خواب ڏسان پيو، في يدي قطعة استبرق، قطعة استبرق، ته جو منهنجي هٿ ۾ هڪ ريشم جو رومال آهي، آئون جنت ۾ سير ڪريان پيو. ۽ انهي ريشم جي رومال کي جنهن طرف آئون اشارو ڪريان ٿو اهو ريشم جو رومال مون کي جنت ۾ اتي سير ڪرائي پيو. منهنجي اک. جي ڀيڻ حفصه سان بيان ڪيم ۽ حفصه رضي الله تعالٰي عنها پياري پيغمبر سان خواب بيان ڪيو انهي موقعي تي پياري پيغمبر فرمايو ان عبد الله رجل صالح چي حفصه تنهنجو ڀاء عبدالله هڪ نيڪ انسان آهي. اهو عبدالله بن عمر. آئون توهان جي سامهون عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جي زندگي جا ٽي واقعا بيان ڪندس. انهي واقعن کي جيڪڏهن توهان ياد رکي ڇڏيو نه توهان گهڻو ڪجهه اڄ کڻي ويندؤ. سڀ کان پهريون واقعو امام ترمذي رحمه الله ڪتاب الحج جي اندر نقل ڪيو. ته جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما حج جو موسم آهي، ماڻهو حج ڪن پيا، بيت الله ۾ ويٺو آ. هڪڙو شام جو ماڻهو اچي ٿو، عبدالله بن عمر رضي الله عنهما کان هڪڙو سوال ٿو ڪري، اي عبدالله ڇا اسان حج تمتع ڪريون؟ اهو حج جو هڪ قسم آهي، معنيٰ حج ۽ عمرو ملائي ڪرڻ، وري دوباره عمري لاء نه اچڻو پوي. اسان حج تمتع ڪريون. جناب عبدالله بن عمر رضي الله عنهما ان کي جواب ڏين ٿا ته ها اهو جائز آهي ڪو مسئلو ئي ڪونهي. اهو ماڻهو ڇا ٿو چوي؟ اي عبدالله تنهنجو پيء عمر بن خطاب رضي الله تعالٰي عنه اسان کي روڪي ٿو حج تمتع کان. جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما هتي هڪڙو جواب ڏنو. پاڻ فرمايائون، ارأيت ان ابي نهي عنها وصنعها رسول الله صلي الله عليه واٰله وسلم اامر ابي نتبع ام امر رسول الله صلي الله عليه وسلم. اي پڇڻ وارا! ڇا خيال آهي تنهنجو؟ هڪ اهو ڪم جيڪا منهنجو پيء روڪي پيو ۽ انهي ڪم کي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم مشروع قرار ڏنو آ، جائز قرار ڏنو آهي، ڇا ڳالهه منهنجي پيء جي مڃي ويندي يا ڳالهه محمد رسول الله صلي الله عليه وسلم جي مڃي ويندي؟ وڏو فيصله ڪن نقطو. حالانڪه هي ڪنهن معمولي ماڻهو جي ڳالهه ڪونهي. ڪنهن دنيا جي محدث، ڪنهن دنيا جي فقيه، ڪنهن دنيا جي عالم، ڪنهن دنيا جي عابد، ڪنهن دنيا جي زاهد، ڪنهن دنيا جي ولي، ڪنهن دنيا جي مؤمن جي ڳالهه ڪونهي، بلڪه هي ڳالهه ڪنهن جي آهي؟ هڪ سرٽيفائيڊ مؤمن جناب عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جي، جنهن جهڙو دنيا ۾ نه ڪو عالم آهي نه ڪو ٿيندو. مون کي ٻڌايو ته سهي. ڇا دنيا ۾ جيترا محدث، جيترا فقيه، جيترا امام سڳورا، جيترا علماء، سڀ جا سڀ توهان هڪڙي پاسي رکي ڇڏيو، ٻئي پاسي علم ڪنهن جو آهي؟ عمر بن خطاب رضي. شخصيت آهي، جنهن جي علم جي گواهي ڪنهن ڏني آ؟ امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم. مون کي ٻڌايو، دنيا ۾ ڪا اهڙي ٻي شخصيت آهي جنهن جي علم جي گواهي الله جي وحي ڏني هجي، جنهن جي علم جي گواهي امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم ڏني هجي؟ دنيا ۾ ڪو به اهڙو ڪونهي. صحيح بخاري ۾ روايت موجود آ، امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا ته آئون خواب ڏسان پيو. نبي جو خواب الله جي وحي آ. آئون خواب ڏسان پيو، مون کي کير جو پيالو ڏنو ويو آ. مون کير پيتو، ايترو ته کير پيتو، ايترو ته کير پيتو جو کير جو جيڪو ڍؤ آهي نه، اهو پنهنجي جيڪي ننهن آهن، انهن مان آئون محسوس ڪرڻ لڳس، آڱرين جي پورن مان محسوس ڪرڻ لڳس. کير بچي پيو. اهو بچيل کير مون ڪنهن کي ڏنو؟ جناب عمر بن خطاب رضي الله تعالٰي عنه کي. صحابه ڪرام فرمائن ٿا، الله جي رسول، ان خواب جي تعبير ڇا آهي؟ جيڪو کير بچي پيو ۽ اهو بچيل کير توهان ڪنهن کي ڏنو؟ عمر بن خطاب رضي الله تعالٰي عنه کي. انهي جي تعبير ڇا آهي؟ پاڻ فرمايو ته اهو عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جو علم آهي. اهو عمر بن خطاب رضي الله تعالٰي عنه ان جو هڪ انتظامي قدم آهي، هڪ سياسي قدم آهي ته ڀئي ماڻهو جيڪڏهن حج عمرو گڏي ڪري هليا ويندا ته پوء باقي جيڪو سال آهي، بيت الله جون جيڪي رونقون آهن، اهي مدهم رهنديون. ماڻهو حج ڪري وڃن، وري اچي عمرو ڪن ته بيت الله جون سڄو سال رونقون بحال رهن. هينئر ته هڪڙي معنيٰ دنيا جي آبادي وڌي وئي آهي، بيت الله ۾ هر وقت رش آهي، پر اڳي آبادي گهٽ هئي ۽ مسلمان به ايترا ڪونه هيا ظاهر آهي. پر جڏهن ڪو پڇڻ وارو پڇي ٿو عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما کان، جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما ڪهڙو جواب ڏنو؟ ڀلا جيڪڏهن هڪڙي پاسي ڳالهه منهنجي پيء جي هجي ۽ ٻئي پاسي ڳالهه محمد رسول الله صلي الله عليه وسلم جي هجي، مون کي ٻڌاء ته ڳالهه منهنجي پيء جي مڃي ويندي يا پياري پيغمبر محمد صلي الله عليه وسلم جي مڃي ويندي؟ اهو ماڻهو چوي ٿو ڳالهه مڃي ويندي ته محمد صلي الله عليه وسلم جي ڳالهه. اي امتيو! ياد رکي ڇڏيو، جيڪڏهن اهو نقطو امت مسلمه کي سمجهه ۾ اچي وڃي نه، مون کي ٻڌايو باقي بچي ڪهڙي ڳالهه؟ ڇا مسلمانن جا جدا فرقا، مسلمانن جون جدا جماعتون، مسلمانن جا جدا نظريا، مسلمانن جون جدا مسجدون ٿينديون؟ اها ئي ڳالهه آهي جيڪا اڄ اهل حديث جي دعوت آهي. اي دنيا وارو، سڀني جو احترام پنهنجي جڳهه تي، عزت پنهنجي جڳهه تي، اڪرام پنهنجي جڳهه تي، پر حديث اچي وڃي، دنيا جي هر قول هر فعل کي ڇڏي سگهجي ٿو، پياري پيغمبر جي حديث کي نٿو ڇڏي سگهجي. اها دعوت آهي. يار، دنيا جون سڀئي شخصيات ڇڏي ڏيو، پر محمد رسول الله صلي الله عليه وسلم جي اها شخصيت آهي. دنيا جا امتي ته پنهنجي جڳهه تي، انبياء جا امتي ته پنهنجي جڳهه تي، پر پياري پيغمبر جي مقابلي ۾ ڪو نبي به اچي وڃي نه ته ڳالهه ڪنهن جي هلندي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم جي ڳالهه. بس ڳالهه ايتري آهي. انهي کان وڌيڪ سمجهڻ جي لاء ٻي ڪهڙي ڳالهه ٿي سگهي ٿي؟ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ فَمَن تَوَلَّىٰ بَعْدَ ذَٰلِكَ فَأُولَٰئِكَ هُمُ الْفَاسِقُونَ. اي محمد صلي الله عليه وسلم، اذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة، جڏهن الله تعالي سڀني نبين کان هڪ پڪو واعدو ورتو، هڪ ميثاق ورتو، لما آتيتڪم من ڪتاب وحڪمة، آئون جڏهن توهان کي ڪتاب ۽ حڪمت ڏيان، ٻين لفظن ۾ جڏهن آئون توهان کي دنيا جي اندر تاج نبوت پهرايان، توهان کي رسول ڪري موڪليان، توهان کي نبي ڪري موڪليان. ثم جاءڪم رسول مصدق لما معڪم لتؤمنن به ولتنصرنه، ۽ توهان جي هوندي اهو پيغمبر اچي وڃي جيڪو توهان جي شريعت جي، توهان جي صحيفن جي، توهان جي ڪتاب جي تصديق ڪري، لتؤمنن به ولتنصرنه، توهان کي انهي نبي تي ايمان آڻڻو آهي، توهان کي انهي نبي جي حمايت ڪرڻي آهي، انهي نبي جي تائيد ڪرڻي آهي، انهي نبي جي نصرت ڪرڻي آهي. ااقررتم واخذتم علي ذلڪم اصري، ڇا توهان انهي ڳالهه جو اقرار ڪريو ٿا، منهنجي انهي پڪي واعدي کي وٺو ٿا؟ قالوا اقررنا، سڀ انبياء چون ٿا اي پروردگار عالم! اسان انهي ڳالهه جا اقراري آهيون. قال فاشهدوا وانا معڪم من الشاهدين، الله رب العالمين فرمايو، توهان پاڻ به گواهه ٿي وڃو، مان الله به توهان جي مٿان گواهه آهيان. فمن تولي بعد ذلک فاولئک هم الفاسقون، ياد رکو جيڪو انهي واعدي تان ڦري اهو فاسق ٿي ويندو. اندازو ته لڳايو. معنيٰ جيڪڏهن محمد صلي الله عليه وسلم ڪنهن نبي جي دور ۾ به اچي وڃي ها، ابراهيم عليه السلام جي دور ۾ اچي ها، نوح عليه السلام جي دور ۾ اچي ها، موسيٰ عليه السلام جي دور ۾ اچي ها، ان نبي جو سڪو ڪونه هلي ها، ان نبي جي شريعت ڪونه هلي ها، جيڪڏهن سڪو هلي ها، شريعت هلي ها، قول هلي ها، ڳالهه هلي ها، فعل هلي ها، ڪنهن جي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم جي. اها صاف دعوت آهي. ۽ ياد رکي ڇڏيو عزيز دوستو! اڄ ڏسو ته مسلمان مختلف جماعتن ۾، مختلف گروهن ۾ پکڙيا پيا آهن. ڇا جي ڪري؟ اهو صرف انهي جي ڪري جو پياري پيغمبر جي حديث اچڻ کان پوء مسلمان قال ۽ قيل جي پويان لڳي ٿو. فلاڻي هيئن چيو، هي ڳالهه هيئن چئي وئي آ، اسان جو مولوي، اسان جو مرشد، اسان جو امام، اسان جي فقه، اسان جي هي ڳالهه، اسان جي هو ڳالهه. هڪڙي مسلمان جي شان جي لائق اها ڳالهه ڪونهي. مسلمان اهو آهي، احترام سڀني جو پنهنجي جڳهه تي، ڪيڏو وڏو محدث هجي، فقيه هجي، پير هجي، مرشد هجي، ان جو احترام پنهنجي جڳهه تي، پر پياري پيغمبر جي حديث اچي وڃي، سڀني کي قربان ڪري سگهجي ٿو، پياري پيغمبر جي حديث کي سر جو تاج بڻائي سگهجي ٿو بس. ۽ صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ائين هوندا هيا. عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما کي توهان ڏسو، ان کان اهو ساڳيو مسئلو پڇيو حج تمتع جي باري ۾. ماڻهو چوڻ لڳا، سائين! ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه ۽ عمر بن خطاب رضي الله تعالٰي عنه منع ڪن ٿا حج تمتع کان. جناب عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما جيڪي الفاظ چيا آهن، اهي الفاظ ياد رکي ڇڏيو. پاڻ فرمايو، يوشڪ ان تنزل عليڪم حجارة من السماء. چئي قريب آهي جو توهان جي مٿان آسمان مان پٿر وسايا وڃن. اقول قال رسول الله صلي الله عليه وسلم تقولون قال ابو بڪر عمر، آئون چوان ٿو پياري پيغمبر هيئن چيو، توهان ان جي مقابلي ۾ ڪنهن جو قول ٿا پيش ڪيو، ابو بڪر عمر رضي الله تعالٰي عنهما جو، ته توهان جي انهي گناهه جي پاداش ۾ قريب آهي جو الله تعالٰي توهان جي مٿان آسمان مان پٿرن جي بارش وسائي. اڄ يار مسلمان ڪيئن حديثون رد ڪن ٿا. اڄ اهو مسلمان ڪيئن الله رحم ڪري ته قرآني آيات جي اندر تاويل ڪري ٿو، تحريف ڪري ٿو، محض پنهنجي مذهب کي بچائڻ جي لاء. چند ڏينهن جي ڳالهه آهي، هڪڙي دوست خبر ناهي ڪنهن منهنجو ان کي نمبر ڏنو، فون تي گفتگو ٿي ۽ گفتگو ڪندي ڪندي هڪڙو مسئلو ٿو مون کان پڇي، چئي توهان چئو ٿا ته قرآن حديث ۾ هر مسئلو آهي، مون کي ٻڌاء روزي ۾ انجيڪشن لڳائجي نه لڳائجي حديث پيش ڪر. آئون هن جي سوال کي سمجهي ويس. منهنجي هر ڳالهه ٻڌ، حديث مان توهان کي مسئلو ٻڌايان، پهرين ٻڌاء ته امام ابو حنيفه رحمه الله جي فتويٰ ان جي باري ۾ ڇا آهي. حالانڪه اها ڳالهه ڪرڻ جي ضرورت ڪونه هئي. منهنجو فقه حنفي ۾ اهو مسئلو ڇا آهي؟ فقه حنفي جو مسئلو آهي يقينن ڪونهي ابو حنيفه رحمه الله ان مسئلي ته ڀئي فقه حنفي آهي يا مثال ابو حنيفه رحمه الله آهي ان جي فقه کي توهان کوٽي چوڻ جي لاء تيار ڪونه آهيو توهان جو حملو ڪنهن تي آ پياري پيغمبر عليه الصلوة والسلام جي حديث تي ته هر مسئلو حديث ۾ ڪونهي يعني حديث کوٽي آ فقه حنفي کوٽو ڪونهي. پوري 15 منٽ گفتگو آئون بار بار ان کي اهو ئي چوندو رهيس، مون چيو پهرين تون مون کي لکي ڏي، فقه حنفي جو مسئلو ڪونهي، ابو حنيفه رحمه الله جو مسئلو ڪونه ٻڌايو آ، فقه حنفي کوٽي آ، پوء ٿا پاڻ حديث تي ڳالهايون. وڌيڪ مون سان ڪونه ڳالهايو. پوء بار بار ميسيج ڪندو رهيو ته حديث مان جواب ڪونه ٿيو، مون چيو هڪڙو تون لفظ لک ته فقه حنفي کوٽي آ. ڏسو ته مسلمان ڪيترو الله رحم ڪري پنهنجي فقه کي کوٽي چوڻ جي لاء تيار ڪونهي، حديث تي حملي ڪرڻ جي لاء مسلمان تيار آهي. فرق اهو ته جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما اختصار سان اها ڳالهه سمجهائي، وڏو پيغام ڏني امت کي ته ڀئي هڪ پاسي ڳالهه ڪنهن جي هجي، ڪيڏي وڏي عظيم محدث جي مون کان ٻڌايو ابو عمر رضي الله تعالٰي عنه کان وڌيڪ عظيم محدث آهي؟ ان کان وڌيڪ ڪو فقيه ٿي سگهي ٿو؟ ان کان وڌيڪ ڪو عالم ٿي سگهي ٿو؟ اهو عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جنهن جي باري ۾ پياري پيغمبر صلي الله عليه وسلم فرمايو ته ان الله جعل الحق علي لسان عمر وقلبه. جامع ترمذي جي حديث آهي صحيح سند سان. عمر بن خطاب رضي الله تعالٰي عنه اهي شخصيت آهن جنهن جي زبان تي ۽ دل تي الله تعالٰي حق کي جاري ڪري ڇڏيو آهي. مون کي ٻڌايو دنيا ۾ ڪو اهڙو امام آهي، ڪو محدث آهي، ڪو فقيه آهي، ڪو عالم آهي، ڪو علامه آهي جنهن جي زبان ۽ جنهن جي دل جي گيرنٽي ان جي لاء حق جي ڳالهه پياري پيغمبر صلي الله عليه وسلم ڪجي، دنيا ۾ ڪو به اهڙو ڪونهي. ۽ ٻي حديث جا لفظ آهن ته ان الله وضع الحق علي لسان عمر يقول به، الله تعالي عمر بن خطاب رضي الله تعالي عنه جي زبان تي حق کي رکي ڇڏيو آهي، جنهن زبان سان عمر بن خطاب ڳالهائين ٿا، يعني عمر بن خطاب اها شخصيت آهي جنهن جي زبان جي گارنٽي ڪنهن ڏني آهي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. ابو حنيفه لاء احترام آ، امام شافعي لاء احترام آ، امام شافعي لاء احترام آ، امام احمد بن حنبل لاء احترام آ، امام مالڪ لاء احترام آ، سڀ جيڪي اسان جا فقها اسان جي سر جا تاج، پر عزيز دوستو ياد رکي ڇڏيو نه انهن جي دل جي گرنٽي آهي نه انهن جي زبان جي گرنٽي آهي، جي عمر بن خطاب رضي الله تعالٰي عنه دل ۽ زبان جي گرنٽي ڪنهن ڏني آ؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. يار ان جي ڳالهه دين نٿي ٿي سگهي. مون کي ٻڌاء ڪنهن ٻئي جي ڳالهه دين ٿيندي؟ يار دين جي پياري پيغمبر جي ذاتي راء جو نالو به ڪونهي. ڏسو ته محمد صلي الله عليه وسلم الله جو رسول آهي. بحيثيت رسول هر ڳالهه دين آهي، پر بحيثيت محمد بن عبدالله. پنهنجي جذبات جي بنياد تي ڪونه پيو ڪيان، بلڪ انهيء لاء دلائل توهان ۽ اسان کي قرآن حديث ۾ ملي ويندا هليا. هي دين الله جو آئين آهي. هي دين الله جو قانون آهي. انهيء آئين ۽ قانون ۾ محمد رسول الله صلي الله عليه وسلم کي به حق ڪونهي جو ذري برابر انهيء ۾ ترميم ڪري. اهو حق صرف ۽ صرف الله جو حق آهي. ڏسو ته الله جا رسول جڏهن مڪي ۾. دعوت پئي ڏنو ماڻهن کي ته مشرڪين مڪه ڇا چوڻ لڳا، اي محمد صلي الله عليه وسلم تون ائين ڪر هي جو قرآن توهان پيش پيا ڪريو انهي جي بدلي ڪو ٻيو قرآن آڻيو يا ائين ڪريو انهي ۾ ڪا ترميم ڪريو. مطالبا گهڻا آهن؟ ٻه مطالبا آهن. پهريون مطالبو ڪهڙو آهي ته انهي جي بدلي ڪو ٻيو قرآن آڻيو. يا ته پوء انهي ۾ ڪا ترميم ڪريو ۽ الله رحم ڪري هو مطالبو ڪندا هئا. اڄ اسان جا مسلمان بظاهر ائين ڪونه ٿا چون پر جيڪڏهن سندن عقيدي جي خلاف ۽ سندن سوچ جي خلاف اها قرآن جي آيت اچي وڃي ٿي چون ٿا مولوي صاحب اها آيت اسان کي ڪونه سمجهه ٿي. ڪهاڻي ٻڌايو سمجهه ۾ اچي ويندي. عبدالقادر جيلاني جو ڪوڙو قصو ٻڌايو سمجهه ۾ اچي ويندو. ڀٽائي جو ڪوڙو قصو ٻڌايو سمجهه ۾ اچي ويندو، ڪنهن بزرگ جو ڪوڙو قصو ٻڌايو، هن کي آسمان تي کڻي توهان پهچائي ڇڏيو، ماڻهو سبحان الله چوندا، نعره حيدري پيا هڻندا، الله اڪبر پيا چوندا، الله رحم ڪري، پر قرآن ڪريم جي توهان آيت ٻڌايو، الله رحم ڪري، سندس عقيدي جي مطابق ڪونهي، سندس سوچ جي مطابق ڪونهي، مسلمان ڪلمو پڙهي ٿو پر ان جي دل گهٽجي ٿي. مشرڪين مڪه ائين چوڻ لڳا، اي محمد صلي الله عليه وسلم قرآن جي بدلي ڪو ٻيو قرآن آڻيو يا ته ان ۾ ڪا ترميم ڪيو. قل ما يڪون لي ان ابدله من تلقاء نفسي ان اتبع الا ما يوحي الي اني. اي محمد صلي الله عليه وسلم تون چئو، ما يڪون لي ان ابدله من تلقاء نفسي منهنجي شان جي لائق ڪونهي نه ڪو مون کي اختيار آهي نه ڪو مون کي اجازت آهي ته آئون هن الله جي دين ۾ الله جي ڪلام ۾ الله جي آئين ۾ الله جي دستور ۾ پنهنجي طرفان ڪا تبديلي ڪريان. ان اتبع الا ما يوحي الي آئون ته ان شيء جو تابعدار آهيان جيڪا الله تعاليٰ مون ڏي وحي ڪئي آهي. معنيٰ آئون پاڻ انهيء شيء جو پابند آهيان. مون کي ڪو به اختيار ڪونهي جو هن الله جي ڪلام ۾، الله جي وحي ۾، الله جي آئين ۾، دستور ۾، دين ۾ پنهنجي طرفان ڪا تبديلي ڪريان. هن دين ۾ تبديلي ڪرڻ، هن دين ۾ ترميم ڪرڻ جو حق محمد صلي الله عليه وسلم کي ڪونهي، مون کي ٻڌاء ته ڪنهن ٻئي کي آهي؟ ڪنهن کي ٻڌاء ته حق ڪونهي. اهو حق الله اڪيلي جو آهي. اهو الله آهي جيڪو پنهنجي دين ۾ تبديلي ڪري. ان دين کي مڪمل ڪري الله تعاليٰ قيامت جي ڏينهن تي دين ۾ ايڊيشن جا دروازا، ترميم جا دروازا، تبديلي جا دروازا الله تعاليٰ بند ڪري ڇڏيا. هاڻي دين اهو ئي رهندو جيڪو ان ڏينهن مڪمل ٿي ويو. ان دين ۾ ذري برابر ڪا ڪمي ڪونه ڪئي ويندي. ان دين ۾ ذري برابر ڪا زيادتي ڪونه ڪئي ويندي. اڄ ماڻهن خبر ناهي دين ۾ ڪيتريون شيون وڌائي ڇڏيون. ته جناب عمر بن خطاب رضي الله تعالٰي عنهما اهو پيغام ڏنو اسان کي ڀئي هڪڙي پاسي ڳالهه ڪيڏي وڏي شخصيت جي ڇو نه هجي، ٻئي پاسي ڳالهه ڪنهن جي هجي پياري پيغمبر جي هجي، هر ڪنهن جي ڳالهه کي ڇڏي سگهجي ٿو، رد ڪري سگهجي ٿو، مگر محمد رسول الله صلي الله عليه وسلم جي ڳالهه کي رد نٿو ڪري سگهجي. ۽ اهو ئي عمر بن خطاب رضي الله تعالٰي عنهما بيت الله ۾ ويٺا آهن. اهو ئي حج جو موسم آهي. صحيح بخاري، ابن حبان، مسند احمد جي اندر روايت موجود آهي. ويٺا آهن. هڪڙو ماڻهو آيو عراق جو، اچي عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما کان سوال ڪري ٿو، عبدالله ڀلا ڏيو خبر، جيڪڏهن ڪو ماڻهو احرام جي حالت ۾، هڪ روايت ۾ لفظن ته مکي ماري وجهي، ٻي روايت ۾ لفظن ته مڇر ماري وجهي، ان جو ڪفارو ڇا آهي؟ ڏسو ته احرام جو هڪ تقدس آهي، ان ۾ توهان شڪار نٿا ڪري سگهو، ڪنهن شيء کي قتل نٿا ڪري سگهو، پنهنجي جسم جو وار به نٿا پٽي سگهو. هاڻ ماڻهو هڪڙو سوال ٿو ڪري ته عبدالله جيڪڏهن احرام جي حالت ۾ ڪو ماڻهو مکي کي قتل ڪري وجهي يا مڇر کي ماري وجهي ان جو ڪفارو ڇا آهي؟ جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما ان ماڻهو کان پڇا ڪن ٿا، من اين انت، ڏي خبر تون آهين ڪٿان جو؟ چوي ٿو، انا من اهل العراق، چئي ٿو آئون عراقي آهيان. ڪٿان جو آهيان؟ عراق جو. جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما کي اهل بيت سان ڪيتري محبت آهي ڏسو. ماڻهو چون ٿا ته اهل بيت صحابه جو پاڻ ۾ صلح ڪونه هيو، عداوتون هيون، بغض هيو، دشمنيون هيون. حقيقت پڇو ته اهو ڪائنات ۾ سڀ کان وڏو بلنڊر آهي، ڪوڙ آهي. عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جڏهن ماڻهو چوي ٿو عراقي آهيان، عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما کي واقعه ڪربلا ياد هو. انهيء جو درد اڃا عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جي دل ۾ بلڪل تازو آهي. پاڻ چون انظروا الي هذا الرجل انهي ماڻهو کي ڏسو ته سهي يسألني عن دم البعوض وقد قتلوا ابن بنت رسول الله صلي الله عليه واٰله وسلم انهي ماڻهو کي ڏسو مون کان پڇا ٿو ڪري. پيغمبر عليه الصلوة والسلام جي ڏوهٽي حسين رضي الله تعالٰي عنه کي ظالمن انهن شهيد ڪري ڇڏيو تڏهن به مون کان ڪونه پڇيو ۽ پاڻ فرمائي ٿو ته منهنجي ڪنن ٻڌو پياري پيغمبر عليه الصلوة والسلام کي پاڻ فرمايو الحسن والحسين هما ريحاني في الدنيا پاڻ فرمايو ته حسن حسين ٻئي دنيا جي اندر منهنجا گل آهن منهنجون خوشبو آهن انهن گلن کي ته ظالمن مسلي ڇڏيو ڦسلي ڇڏيو مون کان پڇا ڪونه ڪيو، اڄ مڇر جي قتل جو ڪفارو مون کان ٿا پڇا. معنيٰ دنيا کي اهو پيغام ڏنائون، دنيا کي ٻڌائي ڇڏيون ته حسين رضي الله تعالٰي عنه جا قاتل ڪير؟ حسين رضي الله تعالٰي عنه جا قاتل ڪوفي، حسين رضي الله تعالٰي عنه جا قاتل ڪير؟ عراقي. اڄ مسلمان وڙهيا پيا آهن، الله رحم ڪري واقعي ڪربلا تي مسلمان سياست پيا ڪن. ڪو ڪهڙي گروهه ۾، ڪو ڪهڙي گروهه ۾، ڪو ڪنهن کي حسين رضي الله تعالٰي عنه جو قاتل قرار پيو ڏي، ڪنهن کي پيو قاتل قرار ڏي، پر صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين جيڪڏهن قاتل قرار ڏنو آ، ڪنهن کي قاتل قرار ڏنو آ، اهو قاتل قرار ڏنو ڪوفين کي. ۽ ڪوفو فتنن جي سرزمين، عراق فتنن جي سرزمين. مسند احمد جي هڪ روايت آ، الله جي رسول ڇا ڪيو، دعا گهريو. اللهم بارڪ لنا في مڪتنا اللهم بارڪ لنا في مدينتنا اللهم بارڪ لنا في يمننا اللهم بارڪ لنا في شامنا اي پروردگار مڪي ۾ برڪتون نازل ڪر اي پروردگار اسان جي شهر مديني ۾ برڪتون نازل ڪر اي پروردگار اسان جي يمن ۾ برڪتون نازل ڪر اي پروردگار اسان جي شام ۾ برڪتون نازل ڪر ڪو ماڻهو چوي ٿو وفي عراقنا يا رسول الله اي الله جا رسول اسان جي عراق لاء به دعا گهريو الله جي رسول وري ساڳي دعا گهر عراق جي لاء دعا ڪونه گهريون وري ٽيان دفعا ماڻهو چوي ٿو الله جا رسول اسان جي عراق جي لاء دعا گهريو الله جي رسول دعا نه گهري پاڻ فرمايو هناڪ الزلازل والفتن ويطلع فيه قرن الشيطان. پاڻ فرمايو ته هتي زلزلا ايندا، هتي فتنا ٿيندا، هتي شيطان جو سڱ نڪرندو، معنيٰ هتان شيطاني لشڪر نڪرندا. ۽ توهان ڏسو عراق جي تاريخ، ڪوفي جي تاريخ ظلم ۽ ستم سان ڀري پئي آهي. علي رضي الله تعالٰي عنه جا قاتل ڪير؟ ڪوفي. حسن رضي الله تعالٰي عنه جا قاتل ڪير؟ ڪوفي. عثمان بن عفان رضي الله تعالٰي عنه جا قاتل ڪير؟ اهي به ڪوفي ۽ بصري جا ماڻهو يعني عراقي هيا. ۽ جيترا فتنا پيدا ٿيا، تقدير جا انڪاري ڪٿان پيدا ٿيا؟ اهي به ڪوفي مان. جهميه ڪٿان پيدا ٿيا؟ اهي به ڪوفي مان. معتزله ڪٿان پيدا ٿيا؟ اهي به ڪوفي مان. خارجي ڪٿان جا هئا؟ اهي به ڪوفي جا. اهي سڀ جا سڀ. ۽ جناب ام سلمه رضي الله تعالٰي عنها پياري پيغمبر جي گهر واري اسان مؤمنن جي اما اسان مسلمانن جي اما ام سلمه رضي الله تعالٰي عنها مسند احمد ۾ روايت موجود آ سنن ابي داؤد ۾ موجود آ امام احمد بن حنبل رحمه الله جي ڪتاب فضائل الصحابه موجود آ معجم الڪبير طبراني اندر روايت موجود آهي جڏهن اما سلمه رضي الله تعالٰي عنها کي حسين رضي الله تعالٰي عنه شهادت جي خبر پهچي ٿي ڇا ٿي چوي لعنت اهل العراق عراقين جي مٿان لعنت ڪرڻ لڳي ۽ چوڻ لڳي ته قتلوه قتلهم الله تي حسين کي انهن عراقين ظالمن شهيد ڪيو آهي الله انهن کي برباد ڪري غروه لعنهم الله انهي حسين رضي الله تعالٰي عنه سان ڌوڪو ڪيو آهي الله تعالٰي جو انهن جي مٿان لعنت هجي. ته جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما ماڻهن کي اهو پيغام ڏنو، اي دنيا وارو! حسين رضي الله تعالٰي عنه جي جيڪڏهن قاتلن جا پيرا توهان کي ڳولڻا آهن، اهي ڪوفي آهن. بعض ماڻهو صحابه کي قاتل چون ٿا، صحابه جي اولاد کي قاتل چون ٿا. بعض ماڻهو چون ٿا اهو سڄو جيڪو پروگرام هو نعوذ بالله امير معاويه رضي الله تعالٰي عنه ٺاهيل هو، حالانڪه اها ڳالهه وڏي ۾ وڏو بلنڊر آهي دنيا جي اندر. جيڪي حقيقي قاتل اهي لڪايا وڃن ٿا. عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما اهو ئي بيت الله، بيت الله سان وڏي محبت، الله جي گهر سان ننڍي هوندي کان محبت، وڏي عمر ٿي وئي مگر محبت قائم آهي. پاڻ ويٺا آهن بيت الله ۾، هڪڙو ماڻهو عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما وٽ اچي ٿو، چئي ٿو عبدالله، بعض روايتن ۾ اچي ٿو ماڻهو ڪو يمن کان آيو هو. هاڻي يمن کان آيو آ ۽ ڇا ٿو چوي، اي عبدالله! منهنجي ٻڍڙي اما آهي. يمن کان آئون آيو آهيان، ان کي پنهنجي ڪلهي تي کڻي، پنهنجي پٺن تي کڻي ۽ مون هن کي حج ڪرايو آ. بيت الله جو طواف ڪرايو آ، پنهنجي پٺن تي کڻي ڪري. ۽ اهو ماڻهو جڏهن بيت الله جو طواف ڪرائي پيو نه پنهنجي ماء کي، اتي ڪجهه الفاظ چوي ٿو آئون پنهنجي ماء جو تابع ڪيل اٺ آهيان، پنهنجي ماء جو تابع ڪيل اٺ آهيان، مهر لڳل اٺ آهيان. اهي لفظ چوي پيو پنهنجي اما کي جيڪو بيت الله جو طواف ڪرائي، بيت الله طواف ڪرائي عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما وٽ اچي ٿو، چئي ٿو منهنجي اما کي مون پنهنجي پٺن تي، پنهنجي ڪلهن تي کڻي ڪري حج ڪرايو آهي، ايترو طويل سفر ڪري آئون هتي پهتو آهيان، ڇا مان پنهنجي اما جو حق ادا ڪري ڇڏيو؟ سوال ڪهڙو آهي، ڇا مون پنهنجي ماء جو حق ادا ڪري ڇڏيو؟ جناب عبدالله بن عمر رضي الله تعالٰي عنهما جي عظمت تان قربان وڃان، پاڻ فرمايائون، لا، تو پنهنجي ماء جو حق ادا ناهي ڪيو، ولا بزفرة واحدة، پر جڏهن. پير، انهن سورن ۾ جيڪو هڪ هڪ ٿڌو ساهه پيو کڻي درد وارو، ان هڪ ٿڌي ساهه جو به حق ادا ڪونه ڪيو. اندازو ته لڳايو. يار حق ادا ماء جو ٿيندو، حق ادا پيء جو ٿيندو، منهنجا ادا نٿو ٿي سگهي. پر اڄ اسان مسلمان، اسان جا نوجوان، الله رحم ڪري انهن جي بدقسمتيء جو عالم ڇا آهي؟ ماء ۽ پيء کي الله رحم ڪري ناراض ڪن ٿا. ماء پيء کي الله رحم ڪري باقاعده بليڪ ميل ڪيو وڃي ٿو. يار ڪيئي اسان اهڙا پيء ڏٺا، ڪئي اهڙيون اسان الله رحم ڪري مائرون ڏٺيون. مال ۽ دولت جي ڪمي ڪونهي، دنيا جي ظاهري جيڪي وسائل آهن، جيڪي دنيا جي خوشي جا ظاهري ذرائع آهن، ان جي ڪا به ڪمي ڪونهي. بنگلو به آهي، گاڏي به آهي، بئنڪ بيلنس به آهي، زمينداري به آهي، سڀ ڪجهه آهي، پر هن دل ۾ سڪون ڪونهي، منهنجو اولاد منهنجو چيو ڪونه ٿو وڃي، منهنجي نياڻي منهنجو چيو ڪونه ٿي وڃي. ۽ هينئر توهان ڏسو پيا الله رحم ڪري ڪئي ويچارا پيئرن جون ڪورٽ ۾ الله رحم ڪري پٽڪا ڌوڙ پيا ٿين. ڇوڪري ٻئي سان نڪري وئي، عدالت ۾ پيشي ٿئي، پيء کي پيء مڃڻ جي لاء تيار ڪونهي. ان جي پٽ کي ڌوڙ ڪندي، عزت کي ڌوڙ ۾ ملائيندي، الله رحم ڪري دير ڪونه ٿي ڪري. ۽ ڪئي نوجوان اسان اهڙا ڏٺا، الله رحم ڪري، پيء چئي ٿو ڀاء هتان شادي ڪر، پٽ چوندو آ هتان شادي ڪندس. پيء جي اکين ۾ ڳوڙها، ماء جي اکين ۾ ڳوڙها، انهيء جهڙو ٻيو ڪو به بدبخت ڪونهي. امام ڪائنات محمد صلي الله عليه وسلم جناب معاذ بن جبل رضي الله تعالٰي عنه کي، جناب ابو ذر غفاري رضي الله تعالٰي عنه کي، ام هاني رضي الله تعالٰي عنها کي، سڀني کي اها وصيت ڪئي، ان حديث جا اهي لفظ آهن ته لا تعقن والديڪ وان امراڪ ان تخرج من اهلڪ ومالڪ. ته ماء ۽ پيء جي ڪڏهن به نافرماني نه ڪجان، جيڪڏهن تنهنجا ماء ۽ پيء توکي اهو حڪم ڪن ته انهن جي گهر مان نڪري وڃ، انهن جي اهل کان جدا ٿي وڃ ۽ انهن جي مال کان جدا ٿي وڃ، اهو سڀ ڪجهه برداشت ڪري وڃجان، اهو ستم برداشت ڪري وڃجان، اهو ظلم برداشت ڪري وڃجان، پر ماء ۽ پيء جي ڪڏهن به نافرماني نه ڪجان. سنن ابي دائود جي هڪ روايت آهي ۽ مصنف ابن ابي شيبه جي اندر موجود آهي. هڪڙو ماڻهو الله جي رسول وٽ شڪايت کڻي آيو، اي الله جا رسول! ان ابي غصبني مالي، منهنجو پيء منهنجو مال غصب ڪري ويو آهي، ڪمايو مون، مون محنت ڪئي، منهنجو پيء سي مون کان کسي ويو آهي. اهو ڪنهن وٽ فرياد کڻي آيو آهي؟ ڪنهن جي بارگاهه ۾؟ محمد رسول الله صلي الله عليه وسلم جي عدالت ۾ فرياد کڻي آيو آهي. الله جي رسول ڇا فرمايو؟ پاڻ فرمايائون، انت و مالک لابيک جي تون به تنهنجي پيء جو آهين، تنهنجو مال جيڪو تنهنجي ڪمائي آهي تنهنجي پيء جا پياري پيغمبر ان جي فرياد ڪونه ٻڌي. اهو چوندي اسين ٻڌون ٿا ته يار منهنجو پيء مون کي ڪجهه ڏئي ڪونه ٿو، ايڏي ملڪيت آهي، هين ٿي ويو، هون ٿي ويو، الله رحم ڪري. پر جيڪڏهن الله رحم ڪري اسان ۽ توهان جي ڪمائي تي اسان ۽ توهان جو پيء غصب ڪري وڃي، اسان کان کسي وڃي، محمد صلي الله عليه وسلم جي عدالت ۾، الله جي عدالت ۾، شريعت جي عدالت ۾ اهو فيصلو آهي ته تون به تنهنجي پيء جو آهين، تنهنجي ڪمائي به تنهنجي پيء جا، تنهنجو ڪو به حق ڪونهي جو پيء جي خلاف تون فرياد ڪرين. الله جي رسول وٽ هڪڙو ماڻهو آيو، امام بخاري جو ڪتاب آهي الادب المفرد، صحيح سند سان روايت موجود آهي. اهو ماڻهو چوي ٿو الله جا رسول اسلام اچي قبول ڪئي، مسلمان ٿيو ۽ چوي ٿو الله جي رسول مون توهان جي بيعت ڪئي آهي، پر منهنجا ماء ۽ پيء آئون روئندو ڇڏي آيو آهيان، ٻئي روئن پيا، انهن جي اکين ۾ ڳوڙها هيا، آئون مسلمان ٿيو آهيان. اهي آهن به اڃا ڪافر، مسلمان به ڪونه ٿيا آهن، انهن جي اکين ۾ ڳوڙها، اهي روئن پيا. پياري پيغمبر ڇا فرمايو، ارجع فاضحڪهما ڪما ابڪيتهما، چئي واپس وڃ ۽ پنهنجي ماء ۽ پيء کي کلاء جيئن تون انهن کي روئاريو آهي. معنيٰ جيڪڏهن ماء ۽ پيء مسلمان نه به هجن تڏهن به اسلام اهو دين آهي جيڪو ماء ۽ پيء جي اکين ۾ ڳوڙها برداشت نٿو ڪري. اڄ يار ماء ۽ پيء کي راض ڪر. الله تعالي قرآن ڪريم ۾ جتي جتي پنهنجي حق جي ڳالهه ڪئي آهي نه، الله جو حق ڪهڙو آهي؟ ته هڪڙي الله جي عبادت ڪئي وڃي، الله سان گڏ ڪنهن ٻئي کي شريڪ نه ڪيو وڃي، اهو الله جو حق آهي نه. الله تعالي قرآن ڪريم جي متعدد مقامات تي انهيء شيء جو تذڪرو ڪيو آهي. جتي الله تعاليٰ پنهنجي حق جو ذڪر ڪيو آهي اتي الله تعاليٰ ماء ۽ پيء سان حسن سلوڪ جو به الله تعاليٰ اسان ۽ توهان کي تاڪيد ڪئي آهي. وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. چي بني اسرائيل کان اسان اهو ئي ميثاق ورتو، اهو عهد ورتو، هڪڙي الله کان سواء ٻئي ڪنهن جي پوڄا نه ڪجو، وبالوالدين احسانا ماء پيء سان ڀلائي ڪجو. ۽ سورة النساء ۾ فرمائي ته واعبدوا الله ولا تشرڪوا به شيئا چي هڪڙي الله جي عبادت ڪريو، ان سان ڪنهن ٻئي کي شريڪ نه ڪيو، وبالوالدين احسانا ماء ۽ پيء سان حسن سلوڪ ڪيو. ۽ سورة الانعام ۾ فرمايائين، قل تعالوا اتل ما حرم ربڪم عليڪم الا تشرڪوا به شيئا وبالوالدين احسانا اچو توهان کي اها ڳالهه پڙهي ٻڌايان جيڪا الله توهان جي رب توهان جي مٿان حرام ڪئي آهي، الله سان گڏ ڪنهن کي به شريڪ نه ڪجو. ۽ سورة بني اسرائيل ۾ فرمائي ٿو، وقضي ربڪ الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا. چي توهان جي رب حڪم نامو جاري ڪيو آهي، فيصلو ڪري ڇڏيو آهي، لا تعبدوا الا اياه، ته الله کان سواء ڪنهن جي عبادت نه ڪجو، وبالوالدين احسانا، ماء پيء سان ڀلائي ڪندا رهجو، اما يبلغن عندک الڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. چيائين، جيڪڏهن توهان جا ماء ۽ پيء ٻئي يا انهن مان ڪو هڪڙو پيري کي پهچي وڃي، پوء انهن کي جهڻڪجو به نه، انهن کي اف به نه چئجو، بلڪ انهن کي تمام پياري انداز ۾ گفتگو ڪجو. هاڻ هتي الله تعاليٰ خاص پيري جو تذڪرو ڪيو آهي. مسئلا ٿين ئي تڏهن ٿا. ٻار ننڍڙو آهي، ماء پيء جوانن سين مسئلو ئي ڪونهي. پر جڏهن ويچارو پيء ٿي ويو نه پوڙهو، هاڻ هن کي بيماري ٿي وئي، هن کي بيچيني آ، عقل ۽ شعور ۾ فتور اچي ويو ۽ بلڊ پريشر ڪيڏي مهل هائي ڪيڏي مهل لو، هاڻ عقل به گهٽ پيو ڪم ڪري، پوء جائز ناجائز کٽ تي ويٺو ويچارو چوندو. اولاد کي ڏکي ٿي لڳي جو پوڙها تو ماري ڦاٿا آهيون، نه ڪو مري ٿو نه ڪو مجورو ڇڏي، پوء مسئلا ٿا پيدا ٿين. انهيء ڪري الله تعاليٰ هتي خاص ذڪر ڪنهن جو ڪيو؟ پيري جو، چي توهان جا ماء ۽ پيء ٻئي يا انهن مان ڪو هڪڙو جڏهن پوڙهو ٿي وڃي نه، ان کي جهڻڪجو به نه، ان کي اف به نه چئجو. لا تقل لهما اف ولا تنهرهما. پهرين الله تعاليٰ اف جو تذڪرو ڪيو آهي. آئون هڪڙي ڳالهه هتي ڪندو آهيان، ڏسو ته الله فرمائي ٿو، زبان ته پنهنجي جڳهه تي، اف، اف جي لاء سائين زبان کي حرڪت ڪونه ٿي اچي. اف صرف چپن سان ادا ٿئي ٿو، معنيٰ چپن کي به حرڪت نه ڏجو. ته منهنجا عزيز دوستو، هي موضوع ته ڪافي طويل آهي، ٻيا به ڪافي واقعات آهن، پر مون اختصار سان جيڪو توهان جي سامهون بيان ڪيو ۽ توهان ٻڌو، الله رب العالمين مون کي ۽ توهان سڀني کي انهي تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. واقول قولي هذا استغفر الله لي ولڪم ولسائر المسلمين والحمد لله رب العالمين.